تهمشوا فينا هاك. الحبوب اللي راهي في ورقله هنا راهي فعل هذه مش لا مدروسة كاع كيما فات، واتهمتونا قبل، اتهمتنا قنوات العار هذه وكانت بوحمرون انتقل للعاصمه. فعل، احنا ثاني اليوم نتهموكم. الحبوب اللي راهي رخيصة هنا، رخص من باكي راهي فعل هنا بالعاني، تحوسوا تصلوا على العقول والوعي في الجنوب. انتم تخطوا واحنا نخطوا ثاني. التهميش والاقصاء تاع ابناء الجنوب هذا كل متعمد متعمد متعمد. انت يجيك شاب في العسكر يفوت على ربع طبة يقبلوه، تروح للشركة طبيب يرشحك. علاش يقبلونا الطبة تاع العسكر؟ ما لا مش قاريين، يلعبوا هذوك. تهميش هذا. normalement اللي يفوت العسكر وفات على الطبة وفات يجي للشركة ما عادش يفوت على الطبيب، خاطر في العسكر فات على ربع طبة. هذا تهميش متعمد لابناء الجنوب.